السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان محمد پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين جهمپير ۾ ڪروڙين روپين جي لاڳت سان ٺهندڙ گندي پاڻي جي نيڪالي واري اسڪيم رولڙي جو شڪار ٿي وئي آهي. Sindh online T V Makli جي رپورٽر آڪاش جاکرو جي خبر موجب جهمپير جي مقامي رهواسين، سياسي سماجي اڳواڻن هاشم سولنگي، صديق ميربحر، حمير مل، غلام رسول پالاري ۽ خير محمد ڪوي ۽ ٻين چيو ته حڪومت پاران شهر ۾ ڊرينج جي گندي پاڻي جي نيڪالي لاء ڪروڙن روپين جي لاڳت سان منصوبو شروع ڪيو ويو هو پر 2 سال گذرڻ باوجود ڪم مڪمل ناهي ٿي سگهيو. ٺيڪيدار ڪم اڌ ۾ ڇڏي فرار ٿي ويو آهي جنهن ڪري ڊرينج جو گندو پاڻي تلائن جي صورت اختيار ڪري وڃڻ سبب اڌ کان وڌيڪ آبادي آزار ۾ پئجي وئي آهي پر ٺيڪيدار جو ڪو به ڏس پتو ناهي. هنن چيو ته جهمپير جي ڊيرن جو گندو پاڻي تمام گهڻي مقدار ۾ جمع ٿيڻ ڪري هڪ پاسي مڇرن ۽ بيمارين جو آزار وڌي ويو آهي ته ٻئي پاسي اهو گندو پاڻي ڪينجهر ڍنڍ ۾ ڇوڙ ٿيڻ ڪري ڍنڍ جو پاڻي گدلو ٿي رهيو آهي جيڪو پاڻي جهمپير جي سموري آبادي پيئڻ لاء استعمال ڪري ٿي. هن چيو ته عوام هاڻي اهو گدلو بدبودار پاڻي واپرائڻ تي مجبور بڻيل آهي. هنن سنڌ حڪومت توڙي اعليٰ اختيارين کان مطالبو ڪندي چيو ته ٺيڪيدار خلاف ڪارروائي ڪري ڊيرين جو ڪم مڪمل ڪري عوام کي بيمارين ۽ مشڪلاتن کان بچايو وڃي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.